دغا مدرسي دا اسلامي دين مركزنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دي كي بلسنشت خاص الخاص ديني درسنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دغا مدرسو كي دا دين بش اهتمام شوي دير با احترام شوي دير با احترام شوي فقه احاديث ودا تفسير بك اكرام شوي داد رب انعم شوي داد رب انعم شوي هم دا عقايد زرزرين بك خيالنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دغا مدرسي دا اسلامي دين مركزنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دي كي بلس نشتخص الخاص ديني درسنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دا دا نشاط سالي دي وهرز وتفايزان بخي دا دو اتمنان بخي دا دو اتمنان بخي مسلم امت يا غانس بيصلي شان بخي دير كل عرفان بخي دير كل عرفان بخي دا دوران دينو اسلاف نقش و يادگارونا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دغا مدرسي دا اسلامي دين مركزنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دي كي بلسنشت خاص الخاص ديني درسنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي كم غلط فهمي چيخ باروين عند غربي ميديا دا غافر عوني ميديا دا غافر عوني ميديا دا هيت بلسن دي صرف وهم دا شيطاني ميديا دا دا يهودي ميديا دا دا يهودي ميديا زمان بو مدرسو كي دا ديو بنستر مسلكونا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دا مدرسي دا اسلامي دين مركزنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي دي كي بلسنشت خاص الخاص ديني درسنا دي دا علمي كانونا دي دا علمي كانونا دي وانا مدارس دا ترون سلك سر دي وبن لريز دا كدبكي خوان لريز دا كدبكي خوان لريز حملة ابتدانا خايز تاز تاريخ بلن لريز تنز لطا بيوان لريز تنز لطا بيوان لريز ستايا حماسي دادا فلاح ستار ارغانو طالبان او مدرسې د اسلامي ټولنې غټه سرمایه ده څوک دی د شک په سترګه نه ورته ګوري ستایا حماسې دا د فلاح سر ارګانونا دی دا علمي كانونا دی دا علمي كانونا دی دغه مدرسې د اسلامي دین مرکزونا دی دا علمي كانونا دی دا علمي كانونا دی ديكي بلسنشت خاص الخاص ديني درسنا دي دا علمي كانونا دي.